بہت شکریہ آپ کا۔ واجد بھائی، ویڈیو والے بھائی، ہک سائیڈ۔ او یار، اڳوں تاں نہ آیا کر یار۔ اوئے اڳوں تاں نہ آیا کر، ایݙے لائیو چلدا پیا۔ یار۔ تساں سیاݨے بندے ہو تے تساں۔ جی، دیکھیں یار، میں آپ سے، یہ میرے جو گارڈ حضرات ہیں، یہ گارڈ حضرات کدھر ہیں؟ آپ لوگوں کو بیٹا یہاں کس لیے بلایا میں؟ جی۔ جی، اور اس وقت اللہ دے واسطے میں تاں منتاں کر کر مر ڳیا کہ یار انہاں کوں نہیں احساس تھیندا۔ اللہ کے واسطے یار اسٹیج کو خالی کر دے۔ یہ میری بہنیں کیا سوچیں گی، ہمارے بھائی اس قسم کے ہیں۔ اور جناب، اس وقت میرے خطے کی محبوب شخصیت، دنیائے آواز کا ایک بہت بڑا نام، جناب واجد علی بغدادی صاحب جو ہے، وہ ایک ایوارڈ پیش کر رہے ہیں۔ میرے وسیب کا بہت ہی بڑا نام، شاعری میں ایک بہت مانا جانا پہچانا نام، جسے انتہائی ادب سے پکارا جاتا ہے، شاعر شان ناگا صاحب کو ایوارڈ پیش کر رہے ہیں۔ آپ کی بھرپور تالیاں۔ بھائی جان، موبائل والے بھائی، ہیلو۔ او بھائی، اوئے۔ یار رانا، اینوں تو سائیڈ تے کر یار۔ جی، السلام علیکم۔ اچھا، یہ ایک موبائل رانا صاحب کا ابھی کسی کو ٹاس کرنے کے لیے دیا ہے، تو وہ باقاعدہ کسی کے پاس ہے تو وہ یہاں پر آتے ہیں اور اس میں بہت امپورٹنٹ کانٹیکٹ ہے ہمارے۔ تو پلیز آپ اسٹیج پہ کسی کے ہاتھ دے دیں۔ ایک چھوٹا نوکیا کا موبائل ہے، تو اس میں رانا فراز صاحب کا موبائل ہے اور امپورٹنٹ کانٹیکٹ ہے، تو کائنڈلی پلیز آپ موبائل اوپر دے دیں۔ Thank you. بہت شکریہ۔ واجد بھائی، یہ آپ سے بڑا پیار کرتے ہیں، لیکن یہاں اسٹیج پہ سیلفی، اگر دوستوں سے گزارش ہے، گرین روم میں جا کر جتنی مرضی سیلفی ان کے ساتھ بنوا لیں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ میرے گارڈ بھائی، ذرا آپ اپنی ذمہ داری کا احساس کریں پلیز۔ بس ݙکھاوݨی ہے، چلاوݨی نہیں۔ گݙی توں منگا ݙے، تیل میں پوینداں۔ کالا میرا گجرا۔ اور پھر یہ بھی کہہ دیا کہ اڄ کالا جوڑا پا، ساݙی فرمائش۔ یقیناً یہ ہیں ندیم عباس لونے والے، لیکن ان کے شاگرد عظیم ہیں، بالکل سیم اپنے استاد کی طرح گاتے ہیں، کمال گاتے ہیں۔ بس آپ نے حوصلہ افزائی کرنی ہے۔ ان کے دو گانے ریلیز ہو چکے ہیں۔ اتے ایں ویلے جناب والا آپ دے سامݨے آپ دی داد وصول کرݨ کے تشریف گھن کے آسن ملک وقاص علی لونے والا، ملک وقاص علی لونے والا۔ جی، میں دھریجہ صاحب کو اور سرائیکستان کو میں خوش آمدید کہتا ہوں، بڑی خوشی ہوئی آپ سے۔ اور رانا فراز خان صاحب، یہ میرا اپنا گانا ہے جو ابھی ریلیز ہوا ہے، یہ بھی بہت ہے۔ بہت شکریہ وقاص۔ سائیں، آپ تاں ماشاءاللہ انتظامیہ جی ہے نا، تھوڑا جیہا اگر ایویں، ہاں، کہ پردے دے نال تھی ونڄو بس۔ تساں تاں ماشاءاللہ انتظامیہ جی ہے نا، جتنا سٹیج کوں وقار ݙیسو، ساکوں اتنی عزت ملسی۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ۔ ہک استاد نے پوری کلاس which اے اعلان کیتا بیٹے، ٻہہ ونڄو۔ کہ کل بندے بیٹھے۔ آپ سب لوگ جنت سے مٹی اٹھا کر لے آئیں۔ واہ، واہ۔ جنت سے مٹی لے کر آئیں۔ سب نے کہا کہ استاد محترم پاگل ہے، بھلا جنت کتھاں تے اساں کتھاں۔ اڳلا ݙیہاڑ تھیا تاں استاد نے آکھیا، ہاں، تہاݙے چوں کیڑھا کیڑھا ہے جیڑھا جنت وچ مٹی چا کے آیا؟ سارے خاموش۔ ہک ٻال نے آکھیا، جی استاد محترم، میں جنت دی مٹی چا آیاں۔ حیران تھی کے پچھدے، پتر جنت تو بہت دور ہے۔ کہا، استاد محترم، آپ نے خود ہی تو فرمایا تھا کہ جنت ماں کے قدموں کے تلے ہے۔ میری اماں ٹری ہے، میری اماں ٹری ہے، انہیں پیر اُتا کیتا ہے، پیر دے تلوں میں مٹی چا کے پوڑی دے بعد ݙتے بھئی، یہ ہے ماں کا مقام۔ تیں نین ݙتے، تیں ناز ݙتے، تیں نین ݙتے، تیں ناز ݙتے، تیں نازیں نال الوچ ݙتے، کجھ رول اساں وی ہاسے پئے، کجھ سانول تیں وی رول ݙتے۔ اور اب ماحول بہت جم چکا ہے۔ ایک بہت ہی خوبصورت اور سریلی آواز آپ کے سامنے تشریف لا رہی ہے۔ تاڑیاں مار کے استقبال کرنا ہے میرو صبا۔ آپ کی بھرپور تاڑیاں میرو صبا کیتے، میرو صبا۔ بسم اللہ۔ السلام علیکم۔ کیا حال چال ہے سب کے؟ خیریت سے ہیں؟ پروڈیوسر حیات، بہت شکریہ آپ کا، آپ نے مجھے انوائٹ کیا اور آپ کے ساتھ جو ریلیٹڈ ہیں سب، ان کا بھی بہت شکریہ، مجھے یہاں پہ انوائٹ کیا اور مجھے گانا گانے کا موقع دیا۔ Thank you so much. اور بہت اچھا لگ رہا ہے، عوام کا جو کوآپریٹ ہے سارا، بہت مزہ آ رہا ہے۔ اور چلتے ہیں اپنی پرفارمنس کی طرف۔ مائک کا والیوم تھوڑا سا اوپر کریں۔ والیوم تھوڑا۔ Hello, hello. Okay. مجھے آپ سب کا ساتھ چاہیے۔ دیں گے میرا ساتھ؟ میرا ساتھ دیں گے؟ Thank you. ٻیا، لیکن تساں آپ آکھ ݙتے ٻیا نہیں۔ مجھے اسی گانے کی فرمائش ہوئی تھی تو میں نے کہا وہ میں یہی گا دیتی ہوں۔ ہیلو۔ میں اتھاں گزارش کریساں جناب رانا فراز نون صاحب کہ تشریف گھن آسن تے اپݨے ہتھاں دے نال ہک ایوارڈ پیش کریسن میر صاحب۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ہیتھرو لندن توں میکوں ہݨے ہک میسج آئے کہ ہم آپ کا پروگرام لائیو دیکھ رہے ہیں، جب اسٹیج خالی ہو جاتا ہے تو بہت مزہ آتا ہے۔ اور کہتے ہیں ہمارے پاس اس وقت وہ نہیں ہے اجرک، ہم نے ایک کاغذ پہ اجرک ڈیزائن کر کے اپنے آفس میں لگا دیے اور ہم سات پاکستانی، سات سرائیکی ہیں جو یہ شو دیکھ رہے ہیں۔ پورے ملتان کو اور خصوصاً ظہور دھریجہ اور رانا فراز نون کو آپ نے سلام لکھا ہے، ان کے لیے بہت سی تالیاں۔ انسان پہلے پیدا تھیا اتے ݙاڑھی اے بعد وچ پیدا تھئی۔ افسوس ایں ڳالھ دا ہے جو ݙاڑھی جیڑھی ہے، اے کالی توں چٹی تھی ڳئی ہے، پر انسان دا من اونویں کالے دا کالا۔ ہݨ آپ دے سامݨے تشریف گھن کے آسن ملتان دی ہک بہت ہی ابھردی ہوئی معروف آواز۔ آپ تاڑیاں نال استقبال کریسو تے داد دل کھول کے ݙیسو، ظہیر عباس۔ ظہیر عباس کے لیے آپ کے بھرپور تاڑیاں۔ ملتان آرٹ کونسل ملتان دی طرفوں ہک اعلان سماعت کریسوں کہ جیڑھے لوگ ایں ویلے سگریٹ پیندے پئے ہال وچ، انہاں توں گزارش ہے کہ اے دھواں جیڑھا ہے، اے انساناں کیتے بہت نقصان دہ ہے اتے قالین وغیرہ سڑ سڳدے، کوئی ناخوشگوار واقعہ پیش آ سڳدے، تے سگریٹ پلیز بجھا ݙیو۔ بہت شکریہ۔ جی، ترتیب بدل گئی۔ ایک کمپیئر جو ہے، یہ انتظامیہ کا محتاج ہوتا ہے، جو کہا جاتا ہے بیچارہ وہی کرتا ہے۔ اب انہوں نے کہا ہے کہ آپ تالیوں کی گونج میں بلوائیں گے نذیر لاشاری۔ نذیر لاشاری کے لیے آپ کی بھرپور تالیاں۔ سر، تھوڑا طبلہ تھوڑا تو کھول دو، باقی تو نہیں سنا۔ ہیلو جی، السلام علیکم میرے سرائیکستان دے بھائیو، بہنو۔ تہاݙا اپݨا سنگر نذیر خان لاشاری۔ ہک میرا بالکل نواں ٹریک آندا پئے، میرے بھائی خضر حیات مور صاحب نے لکھا ہویا، اور میں اسپیشل اے گیت ملتان والے نوں ڈیڈیکیٹ کرنا، اور اے گیت گایا وی میں ملتان والے واسطے۔ سݨسو، مزہ آسی۔ ماہیا ملتان دیا۔ ملتان دیا، وے ماہیا ملتان دیا، کوئی اݙدا جہاز ودا اے، تے انج مینوں لڳدا ہے، میرا ڈھول ناراض ودا اے، وے ماہیا ملتان دیا۔ چھتی چھتی ونڄ نہ تے آ، وے سوہݨیا، چھتی چھتی ونڄ نہ تے آ، یا کول مینوں اپݨے بلا۔ وے ماہیا ملتان دیا، وے ماہیا ملتان دیا، تیرے نال بہاراں نے۔ مینوں چنڳا توں لڳنا، بھاویں لکھاں تے ہزاراں نے، وے ماہیا ملتان دیا۔ چھتی چھتی ونڄ نہ تے آ، وے سوہݨیا، چھتی چھتی ونڄ نہ تے آ، یا کول مینوں۔ دیاں کمائیاں نے، وے ماہیا ملتان دیا۔ چھیتی چھیتی وطن تے آ وے سوہݨیا، چھیتی چھیتی وطن تے آ، لیا کول مینوں اپݨے بلا۔ وے ماہیا ملتان دیا، وے ماہیا ملتان دیا، میں عید تے آ ویساں۔ چھیتی چھیتی وطن تے آ وے سوہݨیا، چھیتی چھیتی وطن تے آ، لیا کول مینوں اپݨے بلا۔ وے ماہیا ملتان دیا، وے ماہیا ملتان دیا، میں عید تے آ ویساں۔ وے خضر میں تیرے لئی کالا سوٹ سوا لیساں، وے عید تے آ جاویں۔ میں جلدی آ ویساں۔ ہک ڳالھ تاں ݙسو، اے کیڑھی سائنس ہے جیڑھی پچھوں عورت ٻولیندی، پتہ ہی لڳدا۔ تہاکوں کوئی پتہ لڳے کہ عورت کتھاں کھڑی ہے؟ پچھوں کھڑی ہے۔ شریف خان لاشاری صاحب اتے ملک جاوید چنڑ صاحب توں گزارش ہے کہ آپ تشریف گھن آون اتے انہاں کوں ایوارڈ ݙیون۔ اے انہاں کوں تاں انہاں دا تھی ڳیا، تے جیڑھی چھوہر ہے، اوندا ایوارڈ کتھے؟ نہیں، نہیں، جیڑھی پچھے ٻولیندی کھڑی ہے، او۔ بہت شکریہ۔ وقاص، آپ تشریف رکھیسو؟ نہیں، کھڑسو ذرا، اتھے کھڑسو سہی بھائی، کھڑسو ذرا۔ وقاص لوݨے والا، آپ توں گزارش ہے، آپ وی تشریف گھن آؤ تے ایوارڈ گھنو اپݨا۔ وقاص، ملک وقاص علی لوݨے والا۔ ملک جاوید صاحب اتے لاشاری صاحب، جی۔ لاشاری صاحب، لاشاری صاحب۔ لاشاری کوں تھوڑا پراں تک، ٹھیک ہے، تصویر۔ جی، ابھی مجھے ایک اطلاع ملی ہے کہ کہیں سے جو صاحب سگریٹ پی رہے ہیں، اس میں ایسی خوشبو آ رہی ہے جو کہ بس میں کیا کہوں آپ کو۔ تو وہاں سے مجھے ایک لطیفہ یاد آ گیا کہ ہک بندہ سگریٹ پیندا ٻیٹھا ہئی، پولیس والے نے ݙٹھا کہ سگریٹ پیندا ٻیٹھا ہے، انہیں آکھیا، "پکڑو۔" او اڳوں تے پچھوں، او بھڄ کے قبرستان وچ وڑ ڳیا اتے کہندے اتھاں دعا منگݨ لڳ پیا۔ پولیس والا پچھوں، انہیں کہا، "ہاں بھائی، کیا کریندا پئے؟" آہدے سئیں، "میں اپݨے پیو دی قبر تے فاتحہ پڑھیندا پیاں۔" انہیں کہا، "قبر تاں نکے ٻال دی ہے۔" آہدے سئیں، "او بچپن وچ فوت تھی ڳیا۔" بہت شکریہ۔ اتے ایں ویلے چونکہ وقت بہت گھٹ ہے پیا، میں سݙیندا پیاں ظہیر عباس کوں۔ آپ دی بھرپور تاڑیاں چ ظہیر عباس۔ تمام معزز حاضرین محفل کوں میری طرف السلام علیکم۔ اور میں مبارکباد پیش کرینداں قائد سرائیکستان ظہور دھریجہ صاحب کوں اور انہاں دے نال شکریہ ادا کرینداں خضر حیات بھون صاحب ہوراں دا۔ اور ساؤنڈ والے بھائیوں کو میری ریکویسٹ ہے کہ ڈھولک دا بس تھوڑا کھول ݙیوائے۔ اجازت ہے۔ میرے جتنے سینئر ٻیٹھے، تہاݙی اجازت نال۔ اساں تیکوں سمجھاوݨے، سلطان محبتاں دا، توں قتل چا کر چھوڑے۔ نایاب جئی شے ہاسے، ساکوں عام کر چھوڑی۔ اشتیاق تنہائیے کوں بدنام کر چھوڑی۔ او میݙی ونگ ڈولا، روندی نماݨی، کتھ جا تے وسدا میݙے دل دا جانی، میݙی ونگ ڈولا، روندی نماݨی، کتھ جا تے وسدا میݙے دل دا جانی، تیݙے پیار وچ میں بدنام ہوئی آں، تیݙیاں نشانیاں سینے لا کے رہی آں، تیݙی یاد وچ چپ کر کے ٻہہ ڳئی، پچھاں مڑ میݙی لوڑ پے ڳئی، سامݨ پے ڳئی۔ بہت شکریہ۔ جیو بہار حسین، جیو بہار بھائی۔ ماشاءاللہ، آپ کو شاباش دے رہے ہیں۔ یار، میں خراب۔ ایک منٹ، بیٹا، ذرا اس کی آواز بہت زیادہ ہے، تھوڑی سی ذرا کم، سادہ سا۔ بہت شکریہ۔ جی، آپ کو ایوارڈ، گزارش کریساں عزت مآب جناب ظہور دھریجہ صاحب کوں۔ آپ اسٹیج تے تشریف گھن آسن اتے ظہیر عباس ہوراں کوں اپݨے ہتھاں دے نال ایوارڈ ݙیسن۔ عزت مآب جناب ظہور احمد دھریجہ صاحب۔ نال ہی گزارش ہے، میݙے سرائیکی دھرتی دی انتہائی مٹھڑی اتے معصوم آواز ثوبیہ ملک صاحبہ، آپ وی تشریف گھن آسو، آپ دے کیتے وی ایوارڈ ہے۔ آر جے ملک مجتبیٰ رام، بہت شکریہ، آپ تشریف گھن آئے اپݨے دوستاں دے نال۔ ارسلان ارشاد، آپ تشریف گھن آئے، راشد لودھی صاحب تشریف گھن آئے، بہت شکریہ۔ تھوڑا جیہا میں پرے تھیساں، ہک جی۔ ہاں، انہاں نے آکھیا میں تھوڑا جیہا، میں کہیا مائک تے تہاݙے درمیان دا کوئی واسطہ ہی کوئی نہیں، کیونکہ تساں تے مائک ہکو جیہی، زندگی ہک ہے پئی۔ ہک آرٹسٹ کیتے مائک جیڑھا نا، اے ہک امانت ہوندا ہے۔ اتے اے اتنا سچا ہے کہ جیڑھی ڳالھ اساں کریسوں، اے اوہا ڳالھ آپ تک پہنچیسی۔ جناب ظہور دھریجہ صاحب، بھائی جان، تھوڑا ایوارڈ ݙیندے پئے۔ تساں فریم دے وچ کھڑے وے۔ میݙے وسیب دی دھی راݨی ثوبیہ ملک ہوراں۔ لاشاری صاحب نال نال، جاوید چنڑ صاحب نال۔ بہت شکریہ، بہت شکریہ۔ Mic over to Sobia Malik. پہلے میں سارے مہماناں دا بہت شکریہ ادا کریساں۔ تے میکوں کیڑھے وقتاں دی فرمائش تھی پئی ہے ہک، تے اگر بہار بھائی دی ساریاں دی اجازت ہووے تے تہاݙی اجازت ہووے تے میں پیش کراں۔ کھڑی ݙیندی آں سنیہڑا انعام، کھڑی ݙیندی آں سنیہڑا انعام۔ انتظامیہ سے گزارش ہے، لاشاری صاحب، پلیز تھوڑا ڈسٹریکشن میں، بہت شکریہ۔ محترمہ رافعہ ملک صاحبہ، جی آیاں کوں۔ رافعہ ملک صاحبہ، بہت شکریہ، آپ تشریف لائے۔ اتے میں ہک چھوٹے جیہے ماہیا انہاں دی نذر کریساں۔ کپڑے تے ٻر ماہیا، کپڑے تے ٻر ماہیا، متاں پیراں نوں خاک لڳی، میݙی اکھیاں تے ٹر۔ کیا ݙوہڑیاں کیتے گزارش ہے ملغانی صاحب کوں کہ اپݨی سریلی مٹھڑی آواز وچ ݙوہڑے۔ سڄݨو، میں تہاݙی خدمت وچ حاضر تھی ڳیا۔ ہک کنجوسی والی تاڑی نہیں، جیکوں ملتان نال پیار ہے، تاڑی مارے چا، ملتان نال پیار ہے۔ بس، بس، بس۔ اے میں آ کے ریکویسٹ کیتی ہے لالے بہار حسین کوں، میں کہ نوجوان نسی محبت والی نوجوان صاحب اتھاں ٻہݨ ݙیندے، اتھے اپݨے ملغانی صاحب دی فرمائش سݨو۔ فرمائش ہے بڑی وݙے کول، فرمائش ہے کہ نماز عشق پنج وقت دی ادا کیتی کرو یارو۔ نماز عشق پنج وقت دی ادا کیتی کرو یارو، وفا پہلا فریضہ ہے، وفا کیتی کرو یارو۔ اور کسے دی لاش تے ونڄ کے ہنجھوں واہسن یا نہ واہسن، اکھیں دے نال وی پہلوں صلاح کیتی کرو یارو۔ اور ہکے ہی وار ملدے ہن اے ݙو ݙینہہ زندگانی دے، ہکے ہی وار ملدے ہن اے ݙو ݙینہہ زندگانی دے، نہ کہیں دی ڄاݨ کے زندگی تباہ کیتی کرو یارو۔ اور اتھائیں کھڑا ہے، کھڑا ہے، پچھے کوئی، پچھے کوئی جو دل ݙیسو۔ ہائے ہائے۔ آکھو واہ واہ۔ ایݙو والے سارے آکھو واہ واہ۔ ہک تاڑی واہ واہ تاڑی مارو ہا۔ بس، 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 آ ڳئی چس۔ پچھے کوئی، پچھے کوئی جو دل ݙیسو، ولا ول سوچݨا کیا ہے؟ یا ہا کیتی کرو یارو، یا نہ کیتی کرو یارو۔ نماز عشق پنج وقتی ادا کیتی کرو یارو۔ وفا پہلا فریضہ ہے، وفا کیتی کرو یارو۔ تے تیکوں لوکیں خراج عقیدت ݙتے، ہر قدم تے میݙے عیب کھولے ڳئے۔ اپݨا در وی سدا بند ملیا ہے ساکوں، تیݙے کیتے تے سینے وی کھولے ڳئے۔ تے کئی دفعہ، کئی دفعہ چیت دی چاندݨی رات وچ نندر لٹی ڳئی، خواب رولے ڳئے۔ اوئے تیݙا قد ݙیکھ کے لوگ چپ کر ڳئے، ساݙے کیتے تے گونگے وی ٻولے ڳئے۔ تے غیر سڑدے رہے، جوڑ جڑدے رہے، اساں ڈھولا تے میں رلے ٹردے رہے۔ شالا وسدے رہو، آباد تے شاد رہو، اے تہاݙی محبت ہے۔ اور میں چاہساں کہ اڄ دا اے تاریخی پروگرام، اڄ دا اے سوہݨا میل، پورے وسیب دے جتھاں فنکار کٹھے تھئے، انہیں سبھے فنکاریں دے آدر دے وچ، اور جناب ظہور احمد دھریجہ صاحب، محترم رانا فراز نون صاحب، محترم شریف لشاری صاحب، بہار حسین صاحب واسطے کوئی کنجوسی نہ کریسی، کوئی دوست چھے کر بلا رکھ کے اتنے تک ݙوہائیں ہتھ اٹھاواں، تے ݙوہائیں ہتھ، ݙوہائیں ہتھ، ہک بھرپور تاڑی، بہار حسین۔ حق دے راستے تے جیڑھے انسان ٹردا ہے نا، رستے کنڈے ٻہوں ہن۔ تے کجھ لوگ چھنڈک وی مریندے۔ ظہور صاحب کیتے ݙو اشعار ہن، آپ پیش کریساں۔ ظہور صاحب، سایہ دیوار تک نہیں پہنچا، سایہ دیوار تک نہیں پہنچا، تیرے معیار تک نہیں پہنچا، اور تجھ پہ کیچڑ اچھالنے والا تیرے کردار تک نہیں پہنچا۔ واہ واہ۔ انہاں کیتے بھرپور تاڑی۔ تے رانا فراز آکھساں، گرچہ میرے چارسو لوگوں کا میلہ رہ گیا، گرچہ میرے چارسو لوگوں کا میلہ رہ گیا، بات جب حق کی چلی تو میں اکیلا رہ گیا۔ بہت شکریہ۔ اتے ہݨ او آواز جئیں آکھیا ہئی، میݙا عشق وی توں، ایمان وی توں۔ او آواز جیڑھے روہی اچ گونجدی ہے تے یقین کرو کہ روہی دی گونج ہک عجب سماں پیدا کریندی ہے، جیݨا ای چھڑیندا یار۔ ایں ویلے تشریف گھن کے آندے پئے اشرف خان پٹھاݨے خان، اشرف پٹھاݨے خان کیتے آندیاں بھرپور تاڑیاں سے۔ اشرف پٹھاݨے خان۔ سارے دوستوں کوں میری طرف سلام قبول تھیوے۔ جناب دی خدمت اچ کلام میں پیش کریندا پیاں، ثقافتی گیت۔ سئیں، سارے دی نظر۔ کہ جناب آپ کوں ایوارڈ ݙیوݨ کیتے میں گزارش کریساں ماسٹ ایف ایم 103 دی آواز، ماڈرن بھولا محمد اسلم سیال صاحب کیتے بھرپور تاڑیاں سئیں۔ آپ دے نال نال لاشاری صاحب اتے جاوید چنڑ صاحب۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز حاضرین، کب ڈیرہ نشیمن اہل چمن، گلشن میں گوارا کرتے۔ اڄ میری خواہش ہے کہ میں وی عام سامع دی طرح ٻہہ کے تھوڑا پروگرام انجوائے کراں، مگر بہار حسین بڑا شرارتی آدمی ہے، چھک کے میں تہاݙے سامݨے گھن نہیں آیا۔ بہرحال، اللہ دی محبت، ہک ہک رات تے شام وے ڈھولا، تیں سوہݨے دے نام وے ڈھولا۔ ہک ہک رات تے شام وے ڈھولا، تیں سوہݨے دے نام وے ڈھولا۔ دل ساݙا درباراں ورگا، لاویں نہ الزام وے ڈھولا۔ ہک ہک رات تے شام وے ڈھولا۔ اختصار وقت ملحوظ خاطر، انشاءاللہ بہت جلد ایک زبردست سا پروگرام آرگنائز کریندے پئے ہیں۔ اس دے وچ تہاݙے سامݨے بھرپور پرفارمنس we ہوسی۔ ڈھیر ساری مبارکباد تمام آرگنائزر کوں، خضر حیات نون، بھائی بہار حسین، تہاݙی آمد دا بہت شکریہ۔ Thank you very much. بہت شکریہ، بہت شکریہ۔ ایں توں پہلے کہ میں ایں خطے دی بہت بہت بڑی آواز جیڑھی جیڑھلے آپ دے سامݨے پرفارم کریسی، تاں تہاݙے چ کہیں، میکوں یقین ہے پیا کہ آپ نے وی نال نال جھمر مارݨی۔ لیکن ایں توں پہلے کہ انہاں the instrument set تھی ونڄن، میں سݙیندا پیا آپ دی بھرپور تاڑیاں اچ ملک جاوید شانی تشریف گھن کے آسن، ملک جاوید شانی۔ سلمان باغ صاحب، بہت شکریہ، آپ تشریف لائے، بہت مہربانی۔ شکریہ سارے دوستاں دا۔ سب توں پہلے میں اپݨے قائد جناب رانا فراز نون صاحب، ظہور احمد گجر صاحب، انہاں دے ناویں سرائیکی ترانہ۔ توں لب چولیں پھل کر پمدن، میں چݨدی ہاں لب چول ٻیٹھا۔ میݙے کن سکدن تیݙی ٻولی کوں، میݙے کناں وچ رس گھول۔ ارشاد محبت میݙی کوں، توں نظراں دے وچ تول ٻیٹھا۔ رانا صاحب، رانا صاحب، تیݙے ٻول وانگوں ماکھی دے، او میݙا ڈھول سرائیکی ٻول ٻیٹھا۔ لکھݨ آلا پین گھنسوں، لکھݨ آلا پین گھنسوں، ہݨ نہ صوبہ ملیا، ناسا کٹ کے گھن گھنسوں۔ دل منگدا اے روز دعاواں۔ دل منگدا اے روز دعاواں، شالا لڳے نہ تتیاں ہواواں۔ تیݙا مٹھڑا مٹھڑا ٻولݨا، میݙا یار سرائیکی ڈھولݨا۔ تیݙا مٹھڑا مٹھڑا ٻولݨا، میݙا یار سرائیکی ڈھولݨا۔ دل منگدا اے روز دعاواں، شالا لڳے نہ تتیاں۔ اپݨا ایوارڈ تاں گھدی ونڄو، ایوارڈ گھدی ونڄو۔ آپ کا ایوارڈ دینے کے لیے تشریف لائیں گی ماہی خان، اور ان کے ساتھ ساتھ تشریف لائیں گے سلیمان راک۔ سلیمان راک کے ساتھ ساتھ میرو صبا، آپ سے گزارش ہے کہ آپ بھی تشریف لائیں اور اپنے ہاتھوں سے ایوارڈ دیں۔ میرو صبا کے لیے بھرپور تالیاں۔ جی، میرو صبا ذرا جلدی تشریف لائیں گے، بہت شکریہ۔ سلمان راک، ماہی خان اور میرو صبا۔ یار، اڳوں تاں ہٹ ونڄو۔ ماہیا، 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 توں پھل گلاب دا۔ آواز نہیں آئی میرے کو۔ اے او محبوب شخصیت ہن تے